Bonjour Achir, معكم مدام مها. Je suis à la page 39-40. Unité 2 entraînement. نحن بتدريبات عم بقول 39-39 هي ما في شي 39 بس مشان ما تفتكروا انه انا نقصت صفحة هي بس عم بتحطنا انه نحن هلا بدنا ندخل بالتدريبات ودايما تدريبات بنبدا فيها بنص بنسمعه وبنحل تدريبات اللي هي écouter puis cocher vrai ou faux اسمع وثم ضع إشارة صح أو خطأ مثل ما أننا شايفين il y a un présentateur et deux invités. في عندي مذيع ومدعوين ضيفين اثنين. إذا بتشوفوا الصور دي فوتو بتشوفوا إنه le premier est cordonnier الأول إسكافي مصلح كنادر والثاني ستيليست مصمم أزياء. écoutons le dialogue بالصف ما بتسمعوا بس ما بتشوفوا. أنا هون بعرض لكم إياه بس على باج بدليل المعلم على باج 50 à la page 50 du guide. Écoutons. Présentateur. Chers auditeurs, bonjour. Pour notre émission Métier en quelques mots, nous avons sur le plateau Monsieur Jacques et Monsieur René. Monsieur René, je suis cordonnier. Mon travail consiste à réparer et à fabriquer des chaussures. Jacques et moi, je suis un styliste. Je dessine des vêtements suivant la mode et je réalise des croquis. Présentateur, quelles sont les qualités de votre métier, Monsieur René? Monsieur René, il faut être précis, habile de ses mains, avoir un bon contact avec la clientèle et être si patient. Présentateur, et toi, Monsieur Jacques? Monsieur Jacques, le styliste doit connaître les techniques de couture, les tissus et les matières. Il faut s'intéresser à la mode, à la décoration, à la peinture. Cela lui donne des nouvelles idées, des formes, des couleurs et des matières pour ses vêtements. Présentateur, Monsieur René, est-ce que votre profession a des aspects négatifs? Monsieur René, bien sûr, on est obligé de travailler dans le bruit, sous la poussière. En plus, on travaille pour de longues heures. Présentateur, et pour vous, Monsieur Jacques? Monsieur Jacques, on a besoin de temps pour trouver des idées créatives et pour trouver les tissus convenables. Et puis, il y a la question du prix. J'ai du mal à fixer un prix pour un travail de création. أكيد فهمتوا لأنه الكلمات منصعبين. المذيع قال: صباح الخير أعزائنا المستمعين. Chers auditeurs المستمعين. في برنامجنا métier en quelques mots يعني مهنة ببضعة كلمات نستضيف في الاستوديو Monsieur Jacques ومسيو غني. مسيو غني أنا إسكافي. تعرف شو هو الإسكافي؟ Mon travail عملي consiste à réparer عملي بيقتضي تصليح وصناعة des chaussures الأحذية. إذا الإسكافي le cordonnier c'est celui qui répare et fabrique des chaussures. Jacques et moi وأنا je suis un styliste وأنا مصمم أزياء. Je dessine des vêtements بصمم ملابس suivant la mode حسب الموضة. Et je réalise des croquis وبرسم التصاميم. المذيع قال له لروني قال له شو هي مواصفات مهنتك؟ شو لازم تكون فيك مواصفات لحتى تكون كوردونية؟ قال له جاوبه غني: يجب أن يكون الإسكافي بريسي دقيق في عمله.
طبعا لحتى تطلع التنبيتة مظبوطة، إذا في حبسة، إذا في زرد، يكون كله من متناظرين بالفردتين الحذاء. يجب أن يكون الإنسان دقيق، قبيل ماهر، عنده أيدي ماهرة، قبيل دو سيما إيدين ماهرات يعني، ويكون عنده تواصل جيد وعلاقته جيدة avec la clientèle مع الزبائن. être si patient ويكون صبور كتير. إذا لازم يكون précis دقيق، قبيل ماهر بإيديه ماهرين، ويكون عنده bon contact اتصال جيد مع الكليانتيل، ويكون patient صبور. Ce sont les qualités du cordonnier. هاي مواصفات الإسكافي. قال له المذيع: وانت يا جاك شو هي المواصفات اللي لازم تتوافر عندك؟ قال له: le styliste مصمم الأزياء doit connaître les techniques de couture. لازم مصمم الأزياء يعرف تقنيات الخياطة. les tissus يفهم في الأقمشة. les matières والمواد، المواد المصنوعة منها الأقمشة. il faut s'intéresser à la mode. لازم يهتم بالموضة. على الديكوراسيون، بالتزيين، مثلا ترصيع، بالرش، بزخرفة الألبسة، على بانتور وبالرسم. كيف بده يكون مصمم إذا ما بيعرف يرسم؟ سولا لوي دون، وهالشي هذا بيعطيه أفكار جديدة. لما بيتصف بهالمواصفات بيعطي أفكار جديدة، دي فورم، أشكال جديدة، دي كولور وألوان، دي ماتير ومواد بور سي فيتمون، لمواده، لا ملابسه. لو بريزنتاتور: سيد روني، هل لمهنتك بروفيسيون، يعني ميتي، نفس المعنى، هل لها نواحي سلبية؟ أسبي، في عنا أسبي بوزيتيف، نواحي إيجابية، أسبي نيجاتيف، نواحي سلبية. في شيء سلبي بعملك؟ طبعا أكيد ما في عمل ما فيه شيء سلبي. قال له: بيان سور on est obligé، لأنه الإنسان بيكون مضطر، أنا مضطر de travailler، أشتغل dans le bruit، ضمن الضجة، ضمن الضوضاء، تنبيت وشغل، يعني ماكينات عم تشتغل، sous la poussière، حوالي في غبرة. en plus وكمان لازم أشتغل pour de longues، عمل بيتطلب ساعات طويلة. إذا في بغوي، في بوسيير، في عمل لفترة طويلة، de longues heures. سأله لجاك: وانت كمان؟ قال له: أنا بحاجة للوقت لحتى ألاقي أفكار خلاقة، لحتى ألاقي أقمشة مناسبة. وكمان في مسألة السعر، موضوع السعر، أنا كتير بلاقي صعوبة إني أحدد سعر على شيء أنا صممته. يعني لما الإنسان بده يصمم شيء بده يعرف كيف يضع السعر. Maintenant, on va faire vrai ou faux. 1. On entend une annonce diffusée à la radio. سمعنا إعلان يبث على الراديو. أكيد لا، non c'est faux. Ce n'est pas une annonce. هذا مو إعلان، هذا dialogue، هذا interview، لقاء. Ce n'est pas une annonce، هذا مو إعلان. On entend une seule personne interviewée. سمعنا إنه شخص واحد، ضيف واحد. هل سمعنا نحن شخص واحد؟ non. il y a le styliste et il y a le cordonnier. الأسئلة سهلين. 3. Dans ce document بهالنصات on parle des travaux ménagers. عم يحكوا عن الأعمال المنزلية. هي ما أعمال منزلية، المفروض يكون الجواب يكون هون، يكون travaux manuels، أعمال يدوية، لحتى أقول فري. بس أنا دا أعتبرها خطأ بالدليل حاطينها صح. وإذا الأستاذ اللي عم يعطيكم قالكم حطوها صح مثل الدليل، بتحطوها صح مثل ما قال. أنا رأيي إنه ما أعمال منزلية، وإنما travaux manuels et non pas ménagères، لأنه الميناجير هو عمل منزلي. تنظيف البيت والشغلات تتعلق بالبيت هي أعمال منزلية. Dans ce document، أنا وضحت معي، أنا اعتبرتها فو.
Dans ce document, بهالنص on parle de deux métiers différents كانوا عم يحكوا عن مهنتين مختلفتين c'est vrai le styliste et le cordonnier. سهل السؤال. كوشي la bonne réponse. ضع إشارة عند الجواب الصحيح. ما عنا غير A و B خيارات ما نكتار. مسيو غني إيه مسيو غني كان هو أول واحد le cordonnier. هل هو إسكافي ولا مصمم؟ لا هو إسكافي لأنه مسيو جاك هو ستيليست. Selon le document حسب النص le travail qui nécessite العمل اللي بيتطلب d'être gentil إنه يكون الإنسان لطيف مع الزباين c'est le travail de monsieur غني لأنه قال لازم نكون مع الكليونتيل لطيفين bon contact avec la clientèle. C'est, selon le document, le métier qui exige de savoir bien dessiner بحسب النص المهنة اللي بتتطلب إنه الواحد يرسم كويس c'est le styliste. أكيد لأنه بتتطلب رسم. الكوردونية ما بيطلب رسم. D. Selon le document, حسب النص, le métier qui a besoin de créativité اللي بدها إبداع c'est le métier du styliste. طبعا بدها إبداع لأنه تصاميم. E. Selon le document, la personne qui travaille avec des tissus et des couleurs الشخص اللي بيشتغل مع الأقمشة ومع الألوان c'est Monsieur Jacques, le styliste. F. Selon le document, حسب النص, la profession qui nécessite de supporter le bruit المهنة اللي بتتطلب تحمل الضجيج والغبرة والساعات الطويلة c'est le métier du cordonnier مهنة الإسكافي. Selon le document, حسب النص fixer un prix est l'un des difficultés du métier de تحديد سعر لعمل هو شغلة صعبة لمهنة مسيو جاك. ما راح طول عليكم الحل راح نحل بالدرس الجاي الصفحة 41. Au revoir et à la prochaine fois. كانت معكم مدام مها. باي باي.